شروع کناں گوں اللہ ءِ پاکیں نام یات ءَ۔ امید کناں ہر جاگہ ہستے مارا چہ میار جل ءَ گندگے وش و ڈڈ و سلامت باتے، سکی و سوری مہ گنداتے۔ انچو ہم زانے کہ وضعیت کرونائی ایں و مئے شمئے بازیں عزیزے کرونا ءَ مبتلا بیتگاں و منی دستبندی پیسر چہ کہ ما برنامہ بنگیج بکناں ایشیں کہ پروتوکول ءِ بہداشتیاں رعایت بکنت، انشاءاللہ کہ وتی حفاظت ءَ و وتی لوگ مردمانی حفاظت ءِ فکر ءَ ببیت، یعنی آیانی مواظب ببیت۔ و مرچی ہم مارا یک مہمانے ہستیں، ہم بازیگرے، ہم خوانندے و ہم کموکے چو ٹگی ٹوری ہم باز کنت۔ انشاءاللہ دیمے بارہ کہ برنامہ ءَ لوٹیں گوں واجہ ءَ گپ و تران بکنیں، گوں ما ہور و ہمراہ ببیت۔ بلے منتواراں گوں ما ہور و ہمراہ اتاں۔ مئے مرچیگیں مہمان ہمدا نشتگ کہ من لوٹاں شمئے خدمت ءَ وتارا پجار بکنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سلام و خسته نباشید خدمت جناب آقای ہاشمی نیا۔ من امیت کہ شما سلامت و سبز و آباد باتی۔ در این فصل منحوس کرونایی مواظب وتی ببی، وت خانواده مواظب ببی، گیشتر ڈنا مروی، یعنی لوگ بمانی بہترین۔ در مواقع ضروری حالا ڈنا مشتی مشکلی نہ۔ ما در خدمت شما هستم آقای هاشمی. وتا معرفی کنت، شو نام کے؟ بنده سعید دهقان، معروف به شکور گوشبر در صفحات مجازی، اینستاگرام و واتساپ و تلگرام. بنده ساکن شهرستان چابهار، اصلیتم سربازی، شهر راسک. در خدمت شما هستم آقای هاشمی. بلے، واجہ مارا بگوشتن کہ انچو پیسر شے گوشتن کہ سعید ہم خوانندے و ہم بازیگر، ٹگی ٹوری سک باز کنت۔ فضای مجازی شاید شما سعید صفحہ دیتا، تو زانے کلیپ پر کہ اینگو آنگو کہ مردم بکندینی۔ سعید جان، چہ چمت شما خوانندگی شروع کتا، مارا بگوشتا؟ ما خوانندگی حدود 6-7 سال پیش به صورت سرگرمی شروع کتا، البته به صورت چیزی که نه حرفه‌ای بین مردم مثلاً بیان وتی نامی بکٹن تو اصلاً نه۔ به صورت سرگرمی چیزی که وتی علاقه بوتا، وتا دوست بوتا، در کنار آیی که من بازیگری کتا، فعالیت اصلی من بازیگری ایں۔ من یک 12 سالی هست که یعنی به صورت ایشی که مردم وتر پیش دارگم، در دل مردم وتر جا کتا، 12-11 سال بی حدوداً۔ قبلاً تئاتر کار کتا۔ جی ہاں۔ از زمان مدرسه کلاً تئاتر کار کتا، تا یاتون دیما موسیقی یارسا توکا ور کتا، در کنار بازیگری هم موسیقی کار کتا۔ تئاتر بعد موسیقی ویلوں کو، یعنی آموزش سازهای موسیقی ویلوں کو۔ و بازی اوں کو دیگه، بازی تئاتر، تا یاتن گوشی۔ گوشی دیگه کلیپای اینستاگرامی، بعضی از مردم متاسفانه گوشن چپوڑ۔ حالا ما گوشیم بازیگر، حالا مردم قبول بکنه بازیگر ما۔ ما در خدمت شما هستم دیگه۔ در کل گوشوں که همیشه نظراتی هم، مثلاً تو یا بازیگری یا خواننده، یکی انتخاب کن۔ بله من یک انتخاب کتم، بازیگری ہوں۔ من بازیگری انتخاب کتا۔ خوانندگی برای من سرگرمی۔ چینچو کار شما خوانندگی انجام دات؟ چو شعر شما وانتا؟ اول سر رہیں تی شعر مئے ترا جست پرس کنے، پدا رہیں قسمت بازیگری۔ آ، جستاں کنے، ہاں؟ آ، یہ رندا کنے، اول سر تی شعر مئے ترا جست کنے۔ بس شعر۔ ما حدود 10 دانش موسیقی وانتا، 10 دانگی که دو سه تای فقط مردم دلا نشتیں، آ دیگه درو من وتی دلے بیتیں۔ آ درو من وتی دلے بیتیں۔ کجام شعر تی بیتیں، نام بگرے؟ شعر یکی واجہ چیزی که مردم دوست داره، دلبر و یار، یعنی حدود 4-5 سال پیش من و آقای ایوب مرجویی وانتا با تنظیم آقای مرجویی۔ جی ہاں۔ و دیگه یکی هم ماگل که آئی هم تک و تنها ما وت وانتا۔ من زان من گوٹ سک وش بوتا، مردمان دوست بوتا۔ هر کسی وش نی درو بندی۔ و دیگه هم کاری هست که آ کاران نام من نظر مگره بهتره، چونکه هم رپ و پاپ هم، پاپ بیتے۔ آ، رپ پاپ بوتے دیگه۔ انی رسمیت قبول نبوت، انگہ رپ نہ، ما بیان گپ بس۔ سعید جان، شما که شعر وانتا، شما را کیا حمایت کتا؟ مثلاً شما اسپانسر کئی بیتا شعرانی وانگے؟ والا حامی خاصی ما را نی که کسی بی ما را حمایت بکن، یعنی پشتیبان بی که ما بریم شعر بوانیم۔ چرا همی دوستانی نزدیکانی هستن، همی کمک کتا ما را یه راه توکا گیشتر، ولی خوشبختانه ما وتی کاران گیشتر ترانه ما وت لکتا۔ یعنی شعر هم شما وت لکتگا؟ شعر ما وت لکتگا۔ آهنگسازی اولی هم دیگه ما وت کتگا، یعنی کمتر هزینه بوتا، یعنی واسه دوست و آشنایان تقبل کتگا۔ دیگه چون اسپانسر خاصی نبوتا نه۔ بیت یک شعر وشیں مئے بینندیان واسه بوانتا۔ یکی که شما را وتار دوست بی و مردم هم دوست بی۔ شعر بوانو، چشم، شعرش واسه بوانو۔ بوان۔ بلوچان واسه بوانو بهتره، ها؟ بوان بلوچان واسه، مئے مخاطب کلاً میارجل بلوچ هم، فارس هم هستیں، چیا مئے سایت توکا هم قسمت فارسی هستیں، هم قسمت بلوچی هستیں۔ یعنی شما که شعر وانت، ما قسمت هنرمندان بلوچستان، شما همی تکه همو دیر کنه و گزارش هم مئے مردم درو میارجل چه گندا۔ جی، بلوچی شعر وانو۔ پٹانی ورد ترا یاد ہے؟ بلوچی وانتا۔ برای شعر وانگ البته اول باید صدا آماده بی که نه، ما بوانه مشکلی نه۔ گوشی که شرم ترا باتی اڑے دنیا ءِ نامرد، کجاں قصہ تئی وشیں ابر سلیں زمانگ، چو تو لاڑیں دلوں نیستیں منا گنج و ہزانگ، منی چک گریوگیں چونی کناں مبی ترانگ۔ کش دیما زندگی عمریں گوزی پہ بزگی، پت گوں کارا زندگیں چکا بلے خوشی ندی۔ چی گوشاں اے زمانگ مرتوں بلے گپے نبی، یا تو کرے یا کہ انچوش وشتریں اے زندگی۔ برابر۔ یک شعر ہم۔ اگہ شادی بوانو، شادی۔ شادی بوان۔ شادی بوانو۔ شی کہ زندگی حال و حیالاں گوں گماں بازیں، تو پریشان چیا دل تئی امبازیں، نہ کنے ناز گڑا یک دگرا سازیں، منی ہانل گوش بدے اے منی آوازیں۔ اللہ منی یک کول دل بند جانی منی یک کول، اللہ منی یک کول دل بند جانی منی یک کول، بدار دل ءَ وتی کمو پہ منا تو دگرا یل کن، اللہ تو دگرا یل کن۔ برابر ءَ سعید جان، منتوار انت ترا۔ چہ تئی آواز بھی وش انت۔ دگہ رنگ دوست نہیں، من دوست بچی تو مہمان اے صفحے چیرا لائک کن، من کتاباں یارو کامنتاں وتی بدے در کن۔ شر، انشاءاللہ کامنت مردم ایر کننت۔ سعید جان، مارا بگوشتاں شما گو تاتر، تاتر شما کجا کار کتا؟ تاتر والا از سیوم ابتدایی من یاد، من تاتر کار کنگو۔ سیوم ابتدایی از چے؟ سیوم ابتدایی من تاتر کار کنگو۔ تا یاتے تا زمان دبیرستان، دبیرستان یک مقطعی کہ ویل بوتیں و سرپرستی استاد ملازی۔ درست۔ استاد نصیر احمد ملازی۔ ملازی، ہاں۔ بعد یک کم کہ ویل کو، یک سالی بیکار بوتے، تاتر کار نکو، پدا با سرپرستی آقای داؤد بایگان کہ یکی از خواننده‌های استانه۔ جی ہاں۔ سرپرستی آقا واجہ تاتر کار کو، ادامہ دا لوح تقدیر و مچ ماشاءاللہ۔ در دیوار لوح تقدیر گپتا بازینی، بلے چوشیں چیئے نبوتا کہ بہ صورت شغل پولساز من بچاروں تاتر۔ متاسفانہ اینگو کم کہ امکانات ہم کمتریں، ما چیزے کہ گندگ بیم، گندگ نبیت، بلے ادامہ دا۔ بعد تاتر ادامہ دا، ادامہ دا، ادامہ دا، تا یک گروہ ما اڈ کو، گروہ راستگستر، کلیپ های اینستاگرامی، حدود 7 سال پیش۔ جی ہاں۔ کلیپ های اڈ کو با سرپرستی آقای احمد شگان۔ ہاں۔ ادامہ دا، ادامہ دا، تا جای رستیں، قسمت بالا روگاتیں۔ ہاں۔ یا وہ متوقف بوتیں، یا وہ گروہ پاشے، دگہ ہچ کنگ نبو، ما چارے در دیوار، ہچ کنگ نبی۔ یک دو سال، سے سال پدا انچو بیکار بوتیں، ہچ ادامہ نہ، تا یک سال پیش گروہ سعید کلیپ ما اڈ کو۔ ہاں۔ خوشبختانہ گروہ جواب دا، بین مردم باز احترام یا باز بین مردم واقعاً دوست چاروک باز ہیں۔ چاروک باز ہیں۔ و سعید کلیپ ما ہم چارگا سک وشیں، مردمے کہ موشاں وتی ہبر کنائے کہ تو من مہمان برنامہ بدات کہ میارجل ءَ ما مردم گوشاں کہ انی موسم انچیں موسم، انچیں فصلے کہ مردم درو وتار چی گرفتار۔ منی جند مثلاً وت درگیر کار انگو انگو وقت ران لوگا برے برے کلیپ ٹگی مردم چارت دل مردم وش بینا۔ بعد یک چیز سعید ہم وشیں اڈ کتا، یک کلیپے کہ من نزاناں راست انت دروگ انت، اشتر چہ گجر گپتا۔ پدا اے داستان ما بینندہ واسطہ بگوش۔ اے داستان ازا قرار ہے کہ واجہ ما رستوران نشتگ اتوں۔ بعد یاو چہ مامور نیرو انتظامی کہ من در خدمت شما ہستوں کہ یا تا واجہ گوشی کہ یہ موتوری کہ ڈنا پارک کئی گی؟ من گو منی گی۔ گوشی کہ بیا بیرون۔ ما شتو ڈنا، ما چارے، گوشی کہ موتور پلاک ندارے، سرگتی ہے۔ من گو واللہ باللہ موتور منی گی۔ گوشی موتور رو پارکنگ۔ موتور رو پارکنگ، ما موتور برے پارکنگ، ما گو رو پارکنگ۔ من برے گو، من برت گو، ہمود آگاہی دیمے کو دست مست منی بستہ گتا۔ ہمیں چیز سے من جست کو، گوشی کہ راست بگو، این موتور از کجا آوردی؟ موتور واللہ باللہ من پارکنگ چہ زورتگ، نگورے گا۔ پارکنگ چہ زورتگ، منش موتور کجا آورت؟ ہمیں چپ چاگرد کہ یہ ہبر کنگا، من راستی نیمہ چارے، من دی سربازو گو آر پی جی دیوال سر اوشتاتا۔ آر پی جی انگو۔ سربازو گو آر پی جی دیوال سر اوشتاتا، ہمیں گپ کو، من چہ راستی نیمہ چارگا تو، من یہو چپی نیمہ چارے، من دی جناب سروان پادان بنا کلاشینکوپی ایرے۔ ہو۔ کلاشینکوپی ایرے، من دیم اینگو چکاریں، گو ہمیں برداشت ما گوار کشی، یکی لوس بنا سرگ لگے کلورگازی انگا برو آگوی مردک سرگ پاد انگا ایرے۔ ما چیز کو کلاشینکوپ سرباز دیوال سرا، ما رگبار بس تچا موتور کریت، ما چیز کو تچو دند یک جتو موتور چرو نبی۔ موتور جا دند دو چرو نبی۔ جتو دند سے چرو پشتا موتور دود پہ دود تے۔ ہو۔ من گو برو بچہ گجر من رندا۔ جتو دند چار شتو پلک پرمانداری نیمہ چار پنچ دور چو وا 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 وا۔ جتو دند پنچ بزن بے شرافتی موتور دند پنچ چند دندے بیتا؟ موتور چار دندے یہ، ما اشتباہی دند پنچ جتا۔ خلاصہ اوشتات و بیچا من گوشی دستا بالا۔ من دی دستا بالا بکنو، منی موتور کلید کپا، مزنی بے عزتی کہ بیا شکور گوشت‌بر موتور کلید کپتگا۔ گڑا من دست بالا نکو، من رگبار کو۔ رگبار کو، من تیران چو رد کنان تو۔ یاو چارو بوکے تواریں۔ من سر چست کو پشتا چارو من پتیں گو ہلیکوپتر بوک کنگے۔ خلاصہ من بال بوتوں، مرچی اوں کرا نشتگوں واجہ۔ در خدمت شما ہستم۔ شہرت تو نجات پیدا کتا واللہ۔ واجہ چی عملیاتی ہاں۔ تو زانے سعید اندی کہ سعید ماشاءاللہ وش خبرے۔ سعید جان کجا چہ اڈ کتا تو؟ یہ واللہ ساختے ذہن مریض من وتی گیں، متاسفانہ یا جایی یک ہمچی داستان من واسطہ پیش یا۔ ما آ قسمت واقعی کہ اولی پیش یا موتور من گرگ بو، آ قسمت اولی من یک یعنی شی اتفاق چیز کپتا؟ آ قسمت اولی کہ 100 درصد من واسطہ اتفاق کپتا۔ بعد ہما ساختے ذہن مریض دیگه، ادامه داد، ادامه داد، ادامه داد تا یک دروغ منا یا داستان یا پشتیبانی بکن، یا کلیپ یا پشتیبانی بکن، ہمیں داستان۔ درست۔ خوشبختانه مردم سک وش بو، نه تنها یہ منطقه، کل بلوچستان، کل مثلا دنیا درست ہم وش بو یہ چیز۔ گوشی وشیں داستانی، توجہ نکو، یہ سختی من کشتا یہ داستان توکا پدا۔ باز شر تر نداشت کہ زندان ڈالمال تر نداشت۔ دیگه من تاتکا فراری مگا۔ گڑا تئی پت ترا بو برزا چتو برت؟ ساعت چگل دستی موتور، دستی ساعت ما بال بوت تو مرچی تو نشت۔ موتور ہم برتے نا؟ ہاں، موتور بو۔ ہاں۔ ماشاءاللہ برابر۔ سعید جان، تئی حیال توکا مئے ازمکار ہنرمند، حالا شوخی و مذاق جائے وت نا، مئے ازمکار و ہنرمند چطور بکنے کہ بلوچستان ازم و ہنر دیما بروتے؟ واللہ اولین چیز دور بودن از حاشیه۔ حاشیه وتر دور کنی۔ مثلا آ چیزی که شما زانی مردم قبول نکنن، بیا آ چیزا شما گوشی، مثلا یه ذاتی چیز۔ واللہ من گپی که مردم هسته، مردم بیان که یه کاری که ما کنگه، یعنی کندینگ، واقعا سختیں کاری کندینگ۔ هر کسی توان تو کنه که یک، چرا درو راضی کنگ نبن، هم مردم راضی کن، فلانی راضی کن، فلانی راضی نبن۔ بین مردم هزاران نظرات مختلف هست، پر راضی کنگ نبن۔ ولی بیای به صورت انتقاد، به صورت نقد چیزا ما رو بگوشی، توهین مکنی، خواهش کنو شما را که خانواده یا چیزا توهین مکنن۔ زا مدی خواهش کنو، همی یکی نه، زا توهین یکی نه، بلے مکنی یہ کارا۔ مسئولین عزیز بیان گو ما رو گیشتر همکاری بکنن، ما وقتی یان دنبال مجوز کاری کاغذی چیزی، ما رو همکاری گیشتر بکنن، ما بتونیں یہ راه توکا شتر پا قدم یہ بکنیں۔ چون ما وت بخاطر ایشی که ما یہ شغل، شغل پولسازی نه برای ما، ما فقط برای سرگرمی وت، برای خوشحال کردن مردم۔ ما قبلا برای محبوبیت یہ کار کتا، بل نه، انی همین چیزی که مردم گل که مردم خوشحال که ما چو وت هم شاد بیں۔ من امید ہے که مردم و مسئولین مئے کرا گون ببن، ما یہ پلہ ترقی گوں مردم و مسئولین ادامه بدئیں۔ بلے سعید جان، ترا چہ منتوارم۔ اتکے ادا و ما گوں ترا ہم دیوان بیتیں، مردماں ترا دیت، تو مارا کندینت، دست درد مکن، اللہ ترا یکو سلامت بکنت۔ انی وضعیت انچو ہراب تراب، باور کنی ما ہر روچ ہر گروہی توکا کہ ہستیں واتساپی گندی یک نفر وفات بیتا بہ خاطر کرونا ءَ۔ چیا کہ مردم رعایت نہ کنیں۔ البتہ ما انی دا نشتگیں، ما در کنڈا نہ، ماسک کامل جنیں، چیا ما وتر کامل ضد عفونی کتا، دست و کول چیانگا، دیما وتی ماسک جتا، اتکیں دا نشتگیں۔ و خدا شکر مئے جندا واکسن من جندا جتا، چیا کہ مئے خبرنگاران سرا گوشتگی کہ باید واکسن بجن، مئے ہمکاران جتگ، ما ہم جت۔ و ایشی کہ فقط خواہش کن وتی مواظب بیتاں۔ کول گجرانیگا فارسی زبان وشیاں برے کنم، شی کہ چقدر زود دیر می‌شود نا۔ باید مردم ایشی درو رعایت بکنن، انشاءاللہ کہ کرونا بروتیں و سعید وش وشک سر کلیپ اڈ بکن، کول منیگا شعر بجنتے پر بتری، اے دو روچیں امروز وتارا گل و شادان بکن، مارا شمارا ہم گل و شادان بکن۔ واجہ منتوارم ترا چہ من شکور گوش‌بر و منتوارم چہ شمارا کہ گوما ہور و ہم دیوان بیتگے۔ شمارا پہ اللہ سپار، ہر جگہ ہستے اللہ میار و باہوٹ تن۔